کہ چاچا خادم حسین صاحب توجہ کریسو۔ آقا دے نوکر ٻیٹھے ہو، آکھو میاں صاحب فرماندے نے، لوکی سانوں آن ݙرایا، لوکی، اگر شعر مزہ ݙے تاں سبحان اللہ دی ویلے سو، لوکی لوکی سانوں آن ݙرایا، رات قبر دی کالی، میں سݨیا اتھاں اس نے آوݨا جیندے مونڈھے کملی کالی اے۔ تے موالیا ڳل تیرے اتے مکݨی اے۔ قاری فاروق صاحب، حضور شعر پیش کرنا چاہندا۔ ہو رب فرمایا سوہݨا ساری اتے چا لے۔ رب فرمایا سوہݨا ساری اتے چا لے۔ روندا کیوں اے چاویں جے توں او سوہݨا منوا لے۔ روندا کیوں اے چاویں جے توں او سوہݨا منوا لے۔ اساں اڄ ڳل تیری مرضی تے سٹݨی۔ جیکوں سئیں دی رحمت ناز اے، ہتھ چا تے سبحان اللہ آوے۔ تے موالیا ڳل تیرے اتے مکݨی اے۔ عبدالخالق بھائی، حضور شعر سݨسو۔ کئی لوک آہدے نبی قبر چ نہیں آ سڳدے۔ پہلوان صاحب، نبی دا نوکر کیا آہدے؟ تیݙا ایزی لوڈ کراچی توں کرے سیٹھ روانہ آ سڳدے، نہ بھل سڳدے کوئی رستے وچ، بݨ سائنس نشانہ آ سڳدے۔ تیݙے ذہن کوں سائنس سنبھال گھدے، ارمان روزانہ آ سڳدے۔ دل نال توں عامر سݙ تاں سہی، حسنین دا نانا آ سڳدے۔ سبحان اللہ۔ بندے کائنی ٻیٹھے، بندے کائنی ٻیٹھے یار۔ نبی دے ذکر نہ ٻولیسو، کتھاں ٻولیسو؟ میݙا زور ݙیکھو، اپݨی سبحان اللہ ݙیکھو۔ جا خوش ٻیٹھا کہ جا سبحان اللہ۔ قبلہ فاروق بھائی، حضور شعر بڑا سوہݨا ہے۔ ول میں اتھائیں پڑھنا چاہندا۔ اساں لوک جو یار فقیر ہیسے، اساں یا رسول اللہ، اساں لوک جو یار فقیر ہیسے، ساݙی ذات کتھاں، تیݙی ذات کتھاں۔ تہاݙے ہتھ شاہی، تہاݙے ہتھ شاہی، ساݙے ہتھ کاسا، تہاݙے نال رلوں، تہاݙے نال رلوں، اوقات کتھاں۔ سئیاں دیر نہ کر، اساں گھر ونڄݨے، ساݙی لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں اطہر پکھی واس ہیسے، کوئی رات کتھاں، کوئی رات کتھاں۔ تے موالیا، حضرات ٹائم اجازت نہیں پیا ݙیندا، میں زیادہ کھل تے پڑھاں۔ آخری شعر کلام دا سماعت فرماؤ۔ قبلہ بھائی بلال قاری صاحب، حضور شعر بڑا سوہݨا ہے۔ قاری صاحب، میں پڑھنا چاہندا، کن دے میزان اتے او سوہݨیا کھلووݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کرے ذرا زور دا سبحان اللہ کہ او تک موت نہ آوے جے تک سوہݨے دا دیدار نہ تھیوے۔ بھئی عبدالستار صاحب، کن دے میزان اتے، قاسم بھائی، کن دے میزان اتے او سوہݨیا کھلووݨے، اساں گناہگاراں نوں او سوہݨیا چھڑاوݨے، اساں گناہگاراں نوں او سوہݨیا چھڑاوݨے۔ کیونکہ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، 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 عثمان، علی۔ صحابہ دے ناں تے کون سبحان اللہ؟ سبحان اللہ۔ اے جان ساکوں آسرے ہن سیت پور والیو، ساکوں آسرے ہن مٹھے مدنی دے۔ چاچا خادم سئیں، ساکوں آسرے ہن مٹھے مدنی دے۔ عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی وچ محشر دی، آ جلوہ گر سرکار تھیسن۔ جیندے سر تابش پڑھدے آ، ہوندے لب ہلسن، ٻیڑے پار تھیسن۔ طیبہ والیا ڳل۔ سعید بھائی، شعر تہاݙے واسطے۔ کن دے میزان اتے او سوہݨیا کھلووݨے، اساں گنہگاراں نوں او سوہݨیا چھڑاوݨے، اساں گنہگاراں نوں سوہݨیا چھڑاوݨے۔ تہاݙیاں چھڑایاں ساݙی جان اتھاں چھٹݨے۔ طیبہ والیا ڳل۔ حالات، آخری کلام تے میرا سلام، میں سفر کرݨے۔ اڄ راتی ضلع جھنگ شور کوٹ میری حاضری ہے۔ ہک دفعہ ذرا پاک حسین دا نوکر سڄا ہتھ چا تے سبحان اللہ آکھے۔ حضرات، آخری ݙو شعر قاری فاروق احمد صاحب، حضور میں پڑھنا چاہندا۔ کربل دے وچ دین بچاوݨ پیر آیا، سوہݨا پیر شبیر آیا۔ جیڑھا بندہ حالی تک نہیں ٻولیا، میں کجھ نہیں آہدا۔ ذرا پاک حسین دا نوکر۔